وصدق اللہ ورسولہ۔ اللہ و آئی رسول راست۔ اے خندق برگ دورانی ہے، کلمیر برگ دورانی ہے، یک جاہے سنگے، مزن تلاری، ہر صحابہ، ہر چی زورمند ترین کہ وتی پوتک و ٹیکما کہ جن، ہچ سودا نہ۔ اہتاں رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت عرض کو، یا رسول اللہ، بیا کہ ما ادا گیر کرتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمراہ بوت، ما سنگ پروشیں اوزاری زرت، یک ضربہ جتی، اللہ کبریائی جاری جا، دومی، سیومی سنگ پروشت و ہر جنگی اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابیان یک مستاگی دات۔ روم فتح، ایران فتح، مدائن فتح، اے تمامینانی مستاگی ہم داتا تو آیا ہم زرت وتی چادر لمبا بستاں کہ اے ون بوگی ہیں و تمامینان زانت کہ آ کہ موجود اتاں، آں زانت کہ ما اے نوبت گندیں، مئے زندے تہا اے چیز بنت و ہمایانی زندے تہا اے روچ ات۔ گوشتش ہمش انت آ چیزے کہ اللہ مارا وعدہ داتا و اللہ رسول وعدہ داتا، وما زادهم الا ایمانا و تسلیما۔ اے حالتا چیزے کہ آیانا گیش کو، آیانی ایمان و اللہ حکم سرا راضی بوا۔ فرمان کہ اے مومنانی حالت۔ و مومن چونیں مردم؟ گڑا تو زانے مومنان چی کرتا پیسرا؟ من المؤمنین رجال صدقوا ما عاهدوا الله عليه۔ مومنانی تہا اے پیمیں مردم ہستن، تو مومن ہستن ہمے پیمیں مردم کہ گوں اللہ وتی قول و وعدہش راست پیش داشتن۔ آیانی قول وعدہ بوتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، بیرک دنیا تہا برز کنگے جہد و محنت و وتی سودا، وتی ساہ و جان و مال و ہر چیزے۔ فرمان کہ وتی قولش وعدہ کو، وتی وعدہش پورا کو۔ چہ بدر بگرے تا مرچی خندق میدان دورانی ء پچار وتی قولش پورا کو۔ بدر میدان ء وتی قول و وعدہش پورا کو، احد میدان ء وتی قول و وعدہش پورا کو، ہمے درمیانی وقت ء تاکہ خندق نوبت۔ صدقوا ما عاهدوا الله۔ لہتے وتی باری جت شتا، ومنهم من ينتظر۔ دگہ لہتے وتی باری منتظر۔ لہتے وتی ساہ سودا جت۔ انس بن النضر رضی اللہ عنہ فرمان کنن کہ آیت ات سیدنا انس بن النضر رضی اللہ عنہ بابت کہ انس بن مالک رضی اللہ عنہ ناکو پتے برات۔ وما بدلوا تبدیلا۔ اشاں وتی راہ و رہبندان یک بوجے ہم بدل نہ کو۔ ہما راہ سرا کہ اللہ و اللہ رسول پرایاں گیشینت و آن پیش داشتا، ہما راہ سرا روگا، کاروان روگا، کاروان روگا، مرچی ہم کاروان روگا۔ او مسلمان، مرچی ہم کہ اللہ دین انکہ محنت بوگا، چہ ساہ، چہ جان، چہ مال، چہ علم، چہ عمل، ہما راہ انکہ رو۔ راہ بدل نہ بنت۔ پرچا؟ لیجزی اللہ الصادقین بصدقهم ویعذب المنافقین ان شاء او یتوب علیہم۔ ادا اللہ دو کار کن۔ آیاں کہ راست و حق بوتگ، حق سرا بوتگ، آیاں اللہ بہترین اجر، بہترین رضا وتی اللہ رب العزت گوں آیاں حقیقت و نمونہ در ظاہر کنت و پدر کنت۔ و آیاں کہ منافقی راہ زرتہ گوں آیاں اللہ دو راہ یکی رو۔ عذابش دنت ہمائی مردی، او معافش کن ہمائی مردی۔ چی کم کن چاہی گنجا۔ ویعذب المنافقین ان شاء او یتوب علیہم۔ منافقانا اگر بلوٹی عذاب بدن، عذابش دات ہم کن۔ و اگر آیانی طرف وتی رحمت ہم بترینی، آیانا چہ نفاق و کفر در کنت و ایمان گورا بیاری، ای مہربانی ہم چے کم کن؟ پرچہ کہ کان اللہ غفورا رحیما، و چونایا ان اللہ کان غفورا رحیما، چونایا اللہ صفت و مہربانی ہمشی کہ غفور رحیم۔ ہر کس غفور رحیم۔ فرصت دن، کسے کہ نزو گڑا آئی وترا چہ اللہ اے مہربانی وت بے بہر کرتا۔ ورد اللہ الذین کفروا بغیظہم۔ فرمانے کہ ایک کافران کہ کسے بلاہیں رمبے تیاری کرتا تو آتتا، اشان برتر رہے گو ہما ہژمے و گو ہما افسوزے و گو ہما ارمان و پشیمانی کہ اتتن چون ہمے پیم پدا برتر شت۔ یعنی ہچ چش نہ رسیت۔ انچو کہ لم ینالوا خیر۔ ہچ پیمیں چیزے کہ آرا پہ وتا خیر بلیکن آئینی دست نہ کپت۔ کلیں اے دورانی ء شش صحابہ شہید بوتن۔ کافر ہم بے بہر و بے حصہ نہ بوت۔